أنا أقولها وهذا الكلام أريد أنبهكم به، وهو خطر عليه وجاي أدفع ثمن، وهو خطر عليه وجاي أدفع ثمن. عليك من ضمن، أقولها وأختم، طولت عليكم، من ضمن النظام العالمي الجديد، من ضمن النظام العالمي الجديد الذي يريدون به إشاعة الفحشاء والمنكر، تقنين المثليين، انتشار المثليين، الفاحشة، صندوق النقد الدولي، صندوق النقد الربوي، أسر البلدان بالربا، وكل هذه الكوارث التي تطبق على البشرية. من علامات النظام العالمي الجديد مزج وتضييع معالم الأراضي المقدسة حتى لا تكون مصدر إشعاع وبناء فكري وعقائدي ونوري للبشرية. فلذلك يقولوا لك مكة، يجي يصير داير مداير مكة، منو قال هاي مكة؟ وشرب طلعت فرقة شيعية كبيرة، وبدأ شبابنا يصدق، وبدأ الناس يتساءلون إنه منو قال هاي مكة، وبالتالي استعاضوا بمكة في زقورة اور وما شاكل. ومن داخل الشيعة وعلماء الشيعة بدأ التشكيك، وتعرفون بدون أسماء مسميات، إن هذا المرقد لأمير المؤمنين ليس هو المرقد الصحيح لأمير المؤمنين، وغدا يلتحق بهذا المرقد مرقد الحسين، مثل ما جاي يصير في مسجد السهلة ومسجد الكوفة. جاي تبرز مساجد ما إلها عمق تاريخي، ما إلها وجود، ما إلها حضور في الصدر الأول الإسلامي، علاوة على أن مسجد السهلة مو في الصدر الأول الإسلامي، إنما بناه إدريس النبي قبل الإسلام بآلاف السنين. زين، ليش جاي يتم قطع البشرية من هذا المسجد؟ مرعب، فيه المحشر، فيه عدل الله يظهر، فيه عدل القائم الحاكم على الأرض من مسجد السهلة، الفاروق الأعظم الذي يفرق به بين الحق والباطل. يعني تدري شنو؟ يعني القرار النهائي بتفسيق وتجريم البيت الأبيض يخرج من مسجد السهلة، بتجريم المثليين يخرج من مسجد السهلة، بتجريم البعث وأدوات البعث وتجريم الفاشية وغيرها من القوانين المجحفة تخرج من مسجد السهلة. هذا دور عظيم، دور إلهي. لماذا غيب؟